هن مصيبت کي هيڏانهن ڇو وٺي آيو آهين غلام؟ مئا، تون پاڻ سان گڏ اسان کي به مارائيندين. جاويد، هتي ڪنهن جو به شڪ نه ايندو. ڀلا ڪو سوچي سگهي ٿو ته پوڙهي کي اسان هتي قيد ڪيو آهي؟ ڪير سوچي يا نه سوچي، جيڪڏهن وارث اسان جي گهر آيو گهر خالي ڪرائڻ لئه ته ڇا انهن کي خبر نه پوندي؟ جيستاڻي هي پوڙهو اسان وٽ قيد آهي نه، تيستائين نه وارث خان اسان کان گهر خالي ڪرائيندو نه وري اوٺو. اها تنهنجي ڀل آهي غلام، تون هتي اسان سڀني کي مارائيندين. جاويد تون گهڻو نه سوچ، ڪجهه به ڪونه ٿيندو. اچ مٿي ڪر. اٿ. ڳالهه ٻڌ شريف، تنهنجو ڪمري ۾ هنڌ بسترو لڳائي ڇڏيو آهي. جيڪڏهن اندر ڪمري ۾ لڙڪ ڪئي يا گوڙ ڪئي نه ته ڄنگهون ٻانهون ڀڃي ڇڏيندوسانء. سمجهيئي؟ هل هل اڳ ۾ ٿي. هل هل اڳ ۾ ٿي. هل. تون هاڻي گهڻو نه سوچ، وڃ جلدي ڪر ماني کڻي اچ بک لڳي آ. وڃ ويهه جاويد ويهه. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.